لو معتي عب كتما مغالينا نركب عب كتما مغالي خوينو عب عد حينا نركب بزحت حواتي عب عد حامي تربع كاري عمس النازول مني يهو وزي مسل مندرو سلام كورات نفتوات النجاناري بيتسب همين يوم دك عبيت واي دحنا لكم أنا سلامية نسخات مدمع سلام كتخونو الناتمنخو جاناري حدث سخونهم شير لايك سبسكرايب مقوار بيتسخونو بيتسبي سخونهم دمع لايك شير ناقوركم كتعتو بتحتنا حتى مخنياتو لدلوهم حاوريتا سلو بوتا يكون ናይ ገዛ መሳርሒ ይኩን ቀጥታልክ መጽኩም ድሕር አደልኩም ኮይንኩም ላይክ እናጎርኩም ተው ላይክ ምንም አይትፈላ حواتي معري كم تقول ግዜ ልብለኩም ልተታዋዑኒ ካብ ልብ የለመስግን لما انتي كم تتريقوا لكم እዚ ቦታ እዚ እዚ ልሽወጥ እዚ መንደሩ በደንብ ገይረ እየ خريطه ሒዘልኩም መጽየ ለኩም ምክንያቱ ብዙሓት حواتي እቱል ተልዑልዮ ቪዲዮሲ ደሰይ ይብሊ የጻባሪቅ ብዙሕስ አየር አይ ምናምን ቱንለ አለኩም ማለቱ አነ ካብ ሞባይል ተቆይንም በይ አነ ቆንጀ ገይረ አልዑልኹ እየ ብዝብል ማለቱ ስለዚ አብ አዳሃ ሚተር ባዓካሪ ቡሊኮት አይፈሰሰይ እንደገና ድማ እምኒ የውሊ ብቻ ልቦታ ብቻ ምስ መንደር እየሒዘልኩም መጽያለኹ ማለቱ ሚተር ባዓካሪ አብ አዳሃ አብላ ጨውን ልበልኽና ነርኽን ማለቱ አብላ ጨውን ሒዘልኽን መጽየንኹ ማለቱ ስለዚ أو عدها مجمرة أو عدها كبابينا نخير مالتيو ميتر وعكاري كم تتريوا لهم من يعمل لكم زابطات شوات ريو أزيز من دريو عندنا دمزون حقا جزال الرؤلو بزي زمن ذا جزال شوات زي أيا صنحو بدل بغير أي خريطة حيزلكم مسئل لهم ما خناتو عند حرت جزوهنهم دس ناولكم لأخاتهم كتجزوي عن دس لبلاد مالتيو مبر بعد خالير أخيسي خبيديو إن أوزخون خاقا كنديناي أولو خونهم خوينهم بيتسوهم سدودهم وصرسر رأيو الزبوت هذي وتبعناي بدن بغير خويد لوز جزا زبون دور منامنو يورو لمالتيو كم تترقوا لهم زود جزئيو هلا نقدر دمو زبوت هذي زي أيا زي كفتو مالتيو ناي حيق من دورهم ناي جزا أتقويهم تصرحوا تدليهم لا صنحوا بدن بغير كرينا أيو زي صنحمو زي مالتيو تريو والله زجازي خيرونيو زجازي عطوهم كتسرحوا تقوليهم حامل نسأل من دقام سيلكم مالتيو وزي مالتيو اتا كفت جزاجي 104 كارية كفت جزا 104 كارية زي بمولو لحازم مالتيو 104 كاري زي بمولو لحازم سلازي انت ايقولوكم لليه بتعامي قنجو بوتا ايو كاولاد عدعات ارقال حازيو رئيهم ويهم اتسرقابي اتخالي ابي بدن بقيركم رئيهم زي ايازا بوتا زي امالتو زي عزيرو يرينا بي مجمرياون رينا يانيرنا اينا جين سلي خالا اي لزر ايو رينا يانينا رئيو اوزو يزمي اتارو عكاري بمولو الحازة ازي مالتو سلازي سنتقل بلت ميدا ايا بلوكوت يبلا امني يبلا مخنياتو عن اندحر نس ابوتا خوينو نس ابوتا ايالو لكم اندحر امني حالو وخين خاا امن حالو ايزو لكم مخنياتو عدحا قنجو بوتا ايان دقنا سرحكم تولعو العاديو لخوانا نقر كتخافتو لتخوليوهم سلازي عفتو مقال زبحالسي بوتاس جزعنا عندنا دما فوق أسرحو همزي جورو يوم زولو دحرق عام كانوا مصلوا الفوق لكم دولكم نحواتي أزي بيانس عزن سبعة كاري عبد ياسبورا أيو انتن لو تصلن بي لفوق يسرحو عزن سبعة كاري لفوق يسرحي لهم يوم لو تصلن بس هم هفتو قنتكم هم قزي زامي تربع زي عند حرق عجزيهم واخوينهم تدليهم فوق تسرحوا له تدليهم دمو سرابيز جزات تربيهم تسرحوا له تقولهم سلزي هم هفتو قنت أي حواتي بتشاجين لولا جزء عامي هالهم يتوانا نجر نخد لو قدينا التابوتا ميتر وحكاري أو عد حال حزت كندي خاتب هلا واجاس متشرشة مالتيو واجاس كاسلست يوم للوالو زي كواس اسكا متشرشة مالتيو كركر يولو جزع يولو من يولو واجاس كاسلست اسكا سلسته يولو مالتي حواتي معري ميتر وعكاري كندي جزا حملة سرح تفرطو ولا هم بدين بيجيرو حمش تسرابي السلالة سرح سلازي كي تملت لهم وصل سلكي كحد قولهم إياه إزي جزازي خير أول خونا يكون سمخاسي حلف له تولني بدين بيجيرهم بسمهم تجورو وتخليهم أول خونهم خوينهم كافتجراي وسقهم التنورو ويدمو وسقهم التنورة نشتن جورد فوتو تحليكن لو قرش الكبر لحواتي قرش الكبر لا أول خين سمكن لا بعضهم تحلفات عليهن دحين قرش حالي مالتو لو ما بمتعد يقول له مسيلكم سب قرشي بقى بتلي عتقراي زلو الرعاية كل نجار بقرش سلوكين زلو سلزي بسم كاو خالعي 104 جزينا للدم بولد خاتجر خيو للد حرق عبور سيلهم كحل في الخاخولي جدا بتلي عم قالوا زلو حقي بوتحد حركة جزء هوين ها
ናይ 140 ካሬ እስካብ 350 ስሙ ዘሪእኻ ትኸፍል እስካብ 4 እስካብ 350 ማለት እዩ ስለዚ ካብ ድሓር ፕሮሰስ ክበዝሕን እዩ ካብ ከምፃሉ ቃዕሚ እንድሕር ትብሉ ኮይንኩም ኣብ ልኾንኩም ኮይንኩም ላብ በዓልኩም ዘርኩም ትሕልፉ ትኽእሉ ኢኹም ጉርዲ ፎቶ ገይርኩም ካብ ወልያ ዝሮ ጠፊኡኩም ደዋ ለዋጋ ሻሃይ ይኹን ለዋጋ ቡና ይኹን ንሽተን ፈሓቢልኩም ስምኩም ክትሕልፉ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ካብ ድሓር እስካብ 400 እስካብ 350 ድሓር ቃዕሚ ክካክመጾ እዩ እና 140 ካሬ እስካብ 3 ብጣዕሚ እዩ ቆንጆ ሕዋተይ ቀደም እንዴና ተሸጠ ነይሩ ትፈልጥዎ ኢኹም ቀደም ብጣዕሚ እዩ እስካብ 5 ነጥቢ እስካብ 4 ነጥቢ እስካብ 4 ነጥቢ 5 እና ተሸጠ ነይሩ ማለት እዩ ሕዚ ግን ብጣዕሚ ረኺሱ ስለ ዘሎ ያው 140 ካሬ ማለት ብጣዕሚ ሰፊሕ ስለ ዝኾነ ናይ መረባ መጫወትኩም ናይ ደቅኩም ተስርሑ ትኽእሉ እንደገና ደሞ ልዕያሉ ሆነካ እዩ ማለት ልደቅኻሲ ኣስፋሕ ቢልካ ገዛታት ካስክ ትሰርሑሉ ትኽእልኻ እና ውልዕ ቢል ሒዘልኩም መዚኡ ኣለኹ እዛ ቦታ ትሽወጥ ማለት እዩ ከምቲ ትርእይዎ ኣለኹም በዓልናይ ብደንብ ጌርካ ኣርኤና ስለልተባሃለ እዩ ኸይዱ መሪሑ ኣርሎ እቲ መንደር ሃመይ ምዃኑ እቲ ገዛ ካም እዩ እቲ ስፋሓት ካም እዩ ብቪድዮ ውዳእ ይኾነ በዓልናይ ኸይዱ ካበይ ላበ እዩ ክንደይ ካሮ እዩ ብደንብ ለክዑ እዩ ልገዞ ኣነ ጥራሕቲ ሰፈር እየ ዘሪአኩም ለኹ ኣሕዋተይ እታ ልትሽወጠላ ደሞ እታ ገንዘብ ማለት እዩ እታ ገንዘብ ደሞ ኣነ ኸይደ ተዋዓይለ ተኸራኺረ ልኾን ለምፅለኹ ንስኻቶም ተዋዓይለኹም ተኸራኺርኩም ኸይድኹም ወዲኡኹም ወደልና ህንድዚ ምናምን ገለ ተዋልኩም በዓልኩም ትጓዳዶ ኣነ ሓበሬታ ኣይለምፅለኹ ኩሉ ግዜ ልብለኩም ግን ለይ ሕጋዊ ተኾይኑ ኣይ ሕጋዊ ባህሊት እየ እንድሕር ሕጋዊ ኮይኑ ከዓ ሕጋዊ እየ ስለልብል ብደንብ ገይረ ሓበሬታ ስለለምፅልኹም እቲ ገዛ እዙይ ደሞ 140 ካሬ ሕጋዊ እዩ ካርታ ለለዎ እዩ ምንም ካርታስ ወፂሉ እዩ በዚኣ መውፂኻ በዚኣ መእተይኻ ተዋሂሎም ካርታ ወፂሎም እዚ ገዛ እዚ ብካርታ እዩ ተሰሪሑ ኩሉ ማለት እዩ ስለዚ ኣብ መቐለ ኣብ ኣዳሓ ቆንጆ ቦታ እየ ኣሕዋተይ ማዕረ ከየምልጥልኩም ኣነ ለኣኻትኩም ሓበሬታ ልጠቅም ኢለ እየ ለምፅልኩም ለኩሉ ግዜ ማለት እዩ ከምዚ ጎሩ ላይክ ጎሩ ሼር ጎሩ ልብለኩም ለኹ እቲ ናተይ ሓበሬታ ኩሉ ግዜ ልመፀኩም ደስ ልብል ሓበሬታ ስለ ዝኾነ በተለይ ኣብዚ ሕዚ ሰዓት ስለ ቦታ ሓበሬታ ልምፅእ ብጣዕሚ ደስ ልብል ስለዚ ቁፅሪ ስልኪ ክሓድጎልኩም እየ ኣብዚ ሕልኩም ዘረባ ማለት እዩ ኣብ ኣደውልኩም በዓልኩም ካፍቲ ናተይ ካፍቲ ናስካ ዝበለፀ ሓበሬታ ልበዓል ገዛ ደውሎ ቢልኩም ዛ 140 ካሬ ኣብ ኣዳሓሲ ኣላደ የላይ ከዚ ኣይተሸጠቲ ትማሊ እዩ ሓበሬታ ኣግኒኒ ኢኹም ስለዚ ስለለይ ተሸጠት ኣላ እያ ዛ ቦታ ከየምልጠልክን ኣሕዋተይ ማዕረ ኣብዚ ሕዚ ሰዓት ነባር ሕዝቶ ምግዛእ ብጣዕሚ ይቃርንዮ ምስ ነባር ሕዝቶ ድባዓል እስካብ 3 እናተሸጠ ነይሩ ይግደፍዎ ካርታ ለይብሉ ኣብ ስራዋት ከዚ ነባር ሕዝቶሲ ካርታ ዘይብሉስ እስካብ 2.5 እናተሸጠ እንግዲህ ስራዋትና መቐለ ሓደ ዓይነት ስለ ዝኾነ ማለት እዩ ከዚ ግን ካርታ ኣትይዎም ብዚኣ መእተይትኻ ብዚኣ መውፂኻ እዚኣ ናትካ ገዛእያ እዚኣ ተደልኹም ነፀላ መንጥቕ ጌርኩም ምስኡ ተስርሑ ትኽእሉ ኢኹም እሱ ሃምስምምዕኩም ማለት እዩ ስለዚ ያው ካርታ ዘለዎ ገዛ 140 ካሬ እመኸዓ ኣብ ከተማ መቐለሲ ብጣዕሚ ደስ ልብል እዩ ድሕሪ ግዜ እውን ሰራቢትኩም መስርሕኩም ኣካሪኹም ክትወልዕሉ ትኽእሉ ኢኹም ዝኾነ ነገር ኣስፌዛኹም ናይ ወርሒ ኣታዊት ገብሩ ትኽእሉ ኢኹም ብቻ ግን ቃዕሚ ንመስርሒ ይረከቦ ማለት እዩ ኣሕዋተይ ማዕረ ከይተምልጠልኩም ናይ ሎማዓንቲ ቪድዮና እዚኣ ትመስል ነይራ ብኻሊእ ቪድዮ እስካዕ ክንመፅእ ስሰናይ ደቅ ቤተዋይ ከይተምልጠልኩም